هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، وأخلص نيتي دوما لرب واحد ديان، بروح ملؤها طهر. سۈرە رۇم تەپسىرى 30-ئايەتتىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئىبنى كەسىر رەھىمەھۇللانىڭ قۇرئانى كەرىم تەپسىرى ئۇيغۇرچە تەرجىمىسى رۇم سۈرىسى 30-ئايىتىدىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. باتىل دىنلاردىن بۇرۇلۇپ، ئىسلام دىنىغا يۈزلەنگىن. ئاللاھنىڭ دىنىغا ئەگەشكىنكى، ئاللا ئىنسانلارنى شۇ دىن بىلەن ياراتقان. ئاللاھنىڭ ياراتقىنىدا ئۆزگىرىش بولمايدۇ. بۇ توغرا دىندۇر. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى بىلمەيدۇ. ئاللاھقا تەۋبە بىلەن قايتىڭلار. ئاللاھتىن قورقۇڭلار، نامازنى ئادا قىلىڭلار، مۇشرىكلاردىن بولماڭلار. سىلەر دىندا ئىختىلاپ قىلىشىپ، پىرقە-پىرقە بولۇپ، ھەر پىرقە ئۆز دىنى بىلەن خۇشاللىنىدىغانلاردىن بولماڭلار. تەۋھىدكە چىڭ يېپىشىشقا بۇيرۇش توغرىسىدا. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ: ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، توغرا دىنغا يۈزلەنگىن. ئاللاھ تائالا ساڭا بەلگىلەپ بەرگەن ئىبراھىمنىڭ توغرا دىنىدا داۋاملىق ماڭغىن. ئاللاھ سېنى ئۇ دىنغا ھىدايەت قىلدى. ئۇ دىننى ساڭا ئەڭ مۇكەممەل قىلىپ بەردى. سەن شۇ ساغلام دىنىڭنى ئۆزۈڭگە ئۆزلەشتۈرگىنكى، ئاللا ئىنسانلارنى شۇ دىن بىلەن ياراتقان. ئاللا ھەقىقەتەن ئىنسانلارغا ئاللا تائالادىن باشقا ھېچ ئىلاھ يوق ئىكەنلىكىدىن ئىبارەت بار ۋە بىرلىكىنى ئىقرار قىلدۇرۇپ ياراتقان ئىدى. ئاللا تائالا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: رەببى، مەن سىلەرنىڭ رەببىڭلار ئەمەسمۇ؟ دېدى. يەنى ئاللا ئۆزىنىڭ ئۇلارنىڭ رەببى ئىكەنلىكىگە ۋە بىرلىكىگە ئادەم بالىلىرىنى ئىقرار قىلدۇردى. ئۇلار ئىقرار قىلىپ، بۇنى ئۆز ئۈستىگە ئالدى. ئۇلار، ھە، سەن بىزنىڭ رەببىمىزدۇرسەن، گۇۋاھلىق بەردۇق، دېدى. سۈرە ئەئراف، 172-ئايەتنىڭ بىر قىسمى. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا. ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان بىر ھەدىستە مۇنداق دېيىلگەن: مەن ھەقىقەتەن بەندىلىرىمنى توغرا دىندا قىلىپ ياراتتىم. ئاندىن شەيتانلار ئۇلارنى توغرا دىندىن بۇرۇۋەتتى. بىز تۆۋەندە ھەدىسلەردە ئاللا تائالانىڭ ئىنسانلارنى ئىسلام دىنىنىڭ ئۈستىدە قىلىپ ياراتقانلىقىنى، ئاندىن يەھۇدىي دىنى، خىرىستىيان دىنى ۋە مەجۇسىي دىنىغا ئوخشاش بۇزۇق دىنلارنىڭ ئۇلار ئارىسىدا پەيدا بولغانلىقىنى سۆزلەيمىز. ئاللاھنىڭ ياراتقىنىدا ئۆزگىرىش بولمايدۇ. بەزى تەپسىرشۇناسلار بۇ ئايەتكە مۇنداق تەپسىر قىلدى: ئاللا تائالانىڭ ياراتقان نەرسىسىنى ئۆزگەرتمەڭلار. بۇنداق قىلساڭلار، ئىنسانلارنى ئۇلارنىڭ توغرا دىنىدىن ئۆزگەرتىۋېتىسىلەر. ئاللا ئۇلارنى شۇ دىن بىلەن ياراتقان ئىدى. بۇ توغرا ۋە ياخشى قىلىنغان تەپسىردۇر. باشقا تەپسىرشۇناسلار مۇنداق تەپسىر قىلدى: ئاللا ئىنسانلارنى ساغلام دىن ئەقىدىسى بىلەن باراۋەر قىلىپ ياراتتى. ئاللا ئىنسانلارنى ساغلام دىن ئەقىدىسى بىلەن باراۋەر قىلىپ ياراتتى. بىرەر ئادەم تۇغۇلسا، پەقەت بۇ ئەقىدە بىلەن تۇغۇلىدۇ. بۇنىڭدا ئىنسانلارنىڭ ئارىسىدا ئېگىز-پەسلىك بولمايدۇ. شۇڭا ئىبن ئابباس، ئىبراھىم نەخەئىي، سەئىد ئىبن جۇبەير، مۇجاھىد، ئىكرىمە، قاتادە، زەھھاك ۋە ئىبن زەيد قاتارلىقلار ئاللا تائالانىڭ «ئاللاھنىڭ ياراتقىنىدا ئۆزگىرىش بولمايدۇ» دېگەن ئايىتىنى «ئاللا تائالانىڭ دىنىدا ئۆزگىرىش بولمايدۇ» دەپ تەپسىر قىلدى. ئىمام بۇخارىيمۇ ئاللاھ تائالانىڭ «ئاللاھنىڭ ياراتقىنىدا ئۆزگىرىش بولمايدۇ» دېگەن ئايىتىنى «ئاللاھ تائالانىڭ دىنىدا ئۆزگىرىش بولمايدۇ» دەپ تەپسىر قىلدى ۋە «ئىلگىرىكىلەرنىڭ دىنى ئىسلامدىن ئىبارەتتۇر» دېدى. ئاندىن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: بىرەر بوۋاق تۇغۇلسىلا، ئىسلام دىنىي ئەقىدىسى ئۈستىدە تۇغۇلىدۇ. ئاندىن ئۇنىڭ ئاتا-ئانىسى ئۇنى ياكى يەھۇدىي قىلىدۇ، ياكى ناسارا قىلىدۇ، ياكى مەجۇسىي قىلىپ چوڭ قىلىدۇ. ئۇ خۇددى تۆت پۇتلۇق ھايۋان ھەممە ئەزاسى ساق تۇغۇلغىنىغا ئوخشايدۇ. ئۇ ھايۋاننىڭ قۇلاق، بۇرۇنلىرىنىڭ كېسىلگەنلىكىنى ھېس قىلالامسەن؟ كېسىلگەنلىكىنى ھېس قىلامسىلەر؟ ئاللاھنىڭ دىنىغا ئەگەشكىنكى، ئاللاھ ئىنسانلارنى شۇ دىن بىلەن ياراتقان. ئاللاھنىڭ ياراتقىنىدا ئۆزگىرىش بولمايدۇ. بۇ توغرا دىندۇر. بۇ ھەدىسنى مۇسلىممۇ رىۋايەت قىلغان. سۇبھاناللاھ. ئاللاھ تائالانىڭ ئايىتى، بۇ توغرا دىندۇر، يەنى چىڭ يېپىشىشقا تېگىشلىك شەرىئەت ۋە ساغلام دىن، توغرا بولغان ئىسلام دىنىدۇر. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى بىلمەيدۇ. يەنى ئىنسانلارنىڭ تولىسى بۇ توغرا دىننى بىلمەيدۇ. ئۇلار بۇ دىندىن بۇرۇلۇپ كەتكەندۇر. ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: سەن گەرچە كىشىلەرنىڭ ئىمان ئېيتىشىغا ھېرىس بولساڭمۇ، لېكىن ئۇلارنىڭ تولىسى ئىمان ئېيتمايدۇ. ئەگەر سەن يەر يۈزىدىكى كۆپچىلىك كىشىلەر، يەنى كۇففارلارغا ئىتائەت قىلساڭ، ئۇلار سېنى ئاللاھنىڭ يولىدىن ئازدۇرىدۇ. ئاللاھقا تەۋبە بىلەن قايتىڭلار. ئىبنى زەيد ۋە ئىبنى جۇرەيج، ئاللاھ تەرەپكە قايتىڭلار دېگەنلىكتۇر، دېدى. ئاللاھتىن قورقۇڭلار، نامازنى ئادا قىلىڭلار. ئۇ بۈيۈك تائەت-ئىبادەتتۇر. مۇشرىكلاردىن بولماڭلار، بەلكى ئاللاھتىن باشقىنى خالىمايدىغان، ئاللاھ تائالاغىلا ئىخلاس بىلەن ئىبادەت قىلىدىغان، ئاللاھ تائالانى بار ۋە بىر دەپ بىلگۈچىلەردىن بولۇڭلار. ئىبنى جەرىر يەزىد ئىبنى ئەبۇ مەريەمنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇئاز ئىبنى جەبەلنىڭ قېشىغا كېلىپ، بۇ ئۈممەتنىڭ توغرا يولى نېمە؟ دەپ سورىدى. مۇئاز، ئۇلارنىڭ نىجاتلىق يولى ئۈچتۇر. بىرىنچىسى ئىخلاستۇر. ئىخلاس دېمەك، دىن دېمەكتۇر. ئاللاھ تائالا ئىنسانلارنى شۇ دىن ئۈستىدە ياراتتى. ئىككىنچىسى نامازدۇر. ناماز دېمەك، شەرىئەت دېمەكتۇر. ئۈچىنچىسى ئىتائەتتۇر. ئىتائەتتۇر دېمەك، گۇناھلاردىن ساقلانماق دېمەكتۇر، دەپ جاۋاب بەردى. ئۆمەر، راست ئېيتتىڭ، دېدى. لا ئىلاھە ئىللاللاھ، مۇھەممەدۇر رەسۇلۇللاھ. سىلەر دىندا ئىختىلاپ قىلىشىپ، پىرقە-پىرقە بولۇپ، ھەر پىرقە ئۆز دىنى بىلەن خۇشاللىنىدىغانلاردىن بولماڭلار. يەنى دىنىنى ئۆزگەرتىپ، ئۇنى ئالماشتۇرۇپ، بەزىسىگە ئىمان ئېيتىپ، بەزىسىنى ئىنكار قىلىپ، ئۆز دىنىنى پىرقە-پىرقىگە بۆلۈۋەتكەن مۇشرىكلاردىن بولماڭلار. ئەنە شۇلار يەھۇدىيلار، خىرىستىيانلار، مەجۇسىيلار، بۇتپەرەسلەر ۋە ئىسلام دىنىدىن باشقا باتىل دىنلارغا چوقۇنىدىغان كىشىلەردۇر. ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: دىندا بۆلگۈنچىلىك قىلىپ، تۈرلۈك پىرقىلەرگە ئايرىلغانلاردىن سەن ئادا-جۇداسەن. ئۇلارنىڭ ئىشى پەقەت ئاللاھقىلا خاستۇر، يەنى ئاللاھنىڭ باشقۇرۇشىدىدۇر. بىزدىن ئىلگىرى دىنغا ئېتىقاد قىلغۇچىلار ئۆزئارا ئىختىلاپ قىلىشىپ، تۈرلۈك ئەقىدىلەرگە، باتىل دىنلارغا بۆلۈنۈپ، پىرقە-پىرقە بولۇپ كەتتى. ئۇلاردىن ھەر پىرقە ئۆزىنى توغرا دىندا دەپ گۇمان قىلىشىدۇ. بۇ ئۈممەتمۇ ھەم ئۆزئارا ئىختىلاپ قىلىشىپ، پىرقىلەرگە بۆلۈنۈپ كەتتى. پەقەت بىر پىرقە توغرا يولدا بولۇپ، قالغان پىرقىلەرنىڭ ھەممىسى گۇمراھلىقتىدۇر. توغرا يولدا بولغان بۇ پىرقە سۈننىي مەزھىپىدىكى مۇسۇلمانلار بولۇپ، ئۇلار ئاللاھ تائالانىڭ كىتابىغا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە چىڭ يېپىشقانلاردۇر. ئەلھەمدۇلىللاھ. ئۇلار ئىسلام دىنىنىڭ دەسلەپكى دەۋرىدىكى ساھابىلەرنىڭ، تابىئىنلارنىڭ ۋە قەدىمدىن تارتىپ ھازىرغىچە بولغان ئارىلىقتىكى مۇسۇلمانلارنىڭ يېتەكچىلىرىنىڭ تۇتقان يولىنى مەھكەم تۇتقۇچىلاردۇر. بۇ ھەقتە ئىمام ھاكىم مۇستەدرەك دېگەن كىتابىدا مۇنداق رىۋايەت قىلىدۇ: پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۇلارنىڭ قايسىسىنىڭ نىجاتلىققا ئېرىشكۈچى پىرقە ئىكەنلىكى توغرىسىدا سورالغاندا، مەن ۋە مېنىڭ ساھابىلىرىم تۇتۇپ ماڭغان يولنى تۇتقانلار، دەپ جاۋاب بەردى. ئىنسانلارغا بىرەر زىيان-زەخمەت يەتكەن چاغدا، ئۇلار رەببىگە ئىخلاس بىلەن ئىلتىجا قىلىدۇ. ئاندىن ئاللا ئۇلارغا رەھمىتىنى تېتىتقان چاغدا، ئۇلاردىن بىر پىرقە دەرھال رەببىگە شېرىك كەلتۈرىدۇ. ئۇلار بىزنىڭ بەرگەن نېمەتلىرىمىزگە ناشۈكۈرلۈك قىلىپ باقسۇن. ئەي مۇشرىكلەر! دۇنيا تىرىكچىلىكىدە سىلەرگە بەرگەن نېمەتلىرىمىزدىن بەھرىمەن بولۇڭلار. سىلەر پانىي دۇنيانىڭ نېمىتىدىن بەھرىمەن بولغانلىقىڭلارنىڭ ئاقىۋىتىنى كەلگۈسىدە بىلىسىلەر. ياكى ئۇلارغا ئۇلارنىڭ بۇتلارغا چوقۇنۇشىنىڭ توغرىلىقىنى سۆزلەيدىغان بىرەر كىتاب نازىل قىلدۇقمۇ؟ مۇنداق بولغىنى يوق. ئىنسانلارغا رەھمەتنى تېتىتساق، ئۇلار بۇنىڭدىن خۇشاللىنىپ كېتىدۇ. ئەگەر ئۇلارغا قىلمىشلىرى تۈپەيلىدىن بىرەر كۆڭۈلسىزلىك يەتسە، دەرھال ئۈمىدسىزلىنىپ كېتىدۇ. ئۇلار بىلمەمدۇكى، ئاللا خالىغان ئادەمنىڭ رىزقىنى كەڭ قىلىدۇ، خالىغان ئادەمنىڭ رىزقىنى تار قىلىدۇ. ھەقىقەتەن بۇنىڭدا رىزىق بەرگەن ئاللاھنىڭ ھېكمىتىگە ئىشىنىدىغان قەۋم ئۈچۈن ئاللاھنىڭ قۇدرىتىنى كۆرسىتىدىغان نۇرغۇن ئالامەتلەر بار. ئىنساننىڭ زامانغا بېقىپ، تەۋھىد ئەقىدىسىدىن شىرك ئەقىدىسىگە، خۇشاللىقتىن ئۈمىدسىزلىككە ئۆزگىرىدىغانلىقى توغرىسىدا. ئاللاھ تائالا بۇ ئايەتتە ئىنسانلارنىڭ ئەھۋالىدىن خەۋەر قىلىدۇ. ئۇلار قىيىن ئەھۋالدا ھېچ شېرىكى يوق يالغۇز ئاللاھ تائالاغا يېلىنىپ ئىلتىجا قىلىدۇ. ئاللا ئۇلارغا تولۇق نېمەت ئاتا قىلغان چاغدا، ئۇلاردىن بىر پىرقە ئىختىيارىي ھالدا ئاللاھ تائالاغا شېرىك كەلتۈرىدۇ ۋە ئاللاھ تائالاغا باشقا بىرىنى قوشۇپ ئىبادەت قىلىدۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ: ئۇلار بىزنىڭ بەرگەن نېمەتلىرىمىزگە ناشۈكۈرلۈك قىلىپ باقسۇن. ئاندىن ئاللاھ ئۇلارنى قورقۇتۇپ مۇنداق دەيدۇ: سىلەر پانىي دۇنيانىڭ نېمىتىدىن بەھرىمەن بولغانلىقىڭلارنىڭ ئاقىۋىتىنى كەلگۈسىدە بىلىسىلەر. بەزىلەر مۇنداق دەيدۇ: ئاللاھ بىلەن قەسەمكى، ئەگەر مېنى دەرۋازىمەن قورقاتسىمۇ، ئۇنىڭدىن چوقۇم قورققان بولاتتىم. بىرەر شەيئىنى ۋۇجۇدقا كەل دەپلا ۋۇجۇدقا كەلتۈرەلەيدىغان زات ئاللاھ تۇرسا، ئىنسانلار قانداقمۇ قورقمىسۇن؟ ئاللاھ تائالا مۇشرىكلارنى ئۇلارنىڭ ھېچقانداق دەلىل-پاكىتسىز ئاللاھ تائالادىن باشقا نەرسىگە ئىبادەت قىلىشىنى ئويدۇرۇپ چىقارغانلىقى ئۈچۈن ئەيىبلەپ مۇنداق دەيدۇ: ياكى بىز ئۇلارغا ئۇلارنىڭ بۇتلارغا چوقۇنۇشىنىڭ توغرىلىقىنى سۆزلەيدىغان بىرەر كىتاب نازىل قىلدۇقمۇ؟ يەنى ئۇلارغا دەلىل-ئىسپاتتىن ھېچ نەرسە نازىل بولغىنى يوق. ئىنسانلارغا رەھمەتنى تېتىتساق، ئۇلار بۇنىڭدىن خۇشاللىنىپ كېتىدۇ. ئەگەر ئۇلارغا قىلمىشلىرى تۈپەيلىدىن بىرەر كۆڭۈلسىزلىك يەتسە، دەرھال ئۈمىدسىزلىنىپ كېتىدۇ. بۇ ئىش ئاللاھ ساقلىغان ۋە تەۋفىق بەرگەن كىشىدىن باشقا ئىنسان، ئۇ ئىنسان بولغانلىق يۈزىسىدىن دۇچار بولىدىغان ئەھۋالدۇر. شەك-شۈبھىسىزكى، ئىنسانغا نېمەت بېرىلسە، ھاكاۋۇرلۇق قىلىپ، مەندىن بالالار كۆتۈرۈلۈپ كەتتى، ئەمدى كەلمەيدۇ، دەپ شەك-شۈبھىسىز ئۇ خۇشاللىنىپ، مەغرۇرلىنىپ كېتىدۇ. يەنى ئۆز-ئۆزىدىن خۇشاللىنىپ، باشقىلارغا ھاكاۋۇرلۇق قىلىدۇ. ئەگەر ئۇنىڭغا بىرەر قاتتىقچىلىق يەتسە، بۇنىڭدىن كېيىن ئۇ مۇتلەق ياخشىلىققا ئېرىشەلمەيدىغاندەك ئۈمىدسىزلىنىپ كېتىدۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ: پەقەت بالاغا ئۇچرىغاندا سەۋر قىلغان، نېمەتكە يولۇققاندا ياخشى ئىشلارنى قىلغان كىشىلەر ياخشىلاردۇر. يەنى قىيىنچىلىقتا سەۋر قىلغان، كەڭرىچىلىكتە ياخشى ئەمەللەرنى قىلغان كىشىلەرلا ياخشى كىشىلەردۇر. ئىمام مۇسلىم بۇ ھەقتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: مۆمىننىڭ ئىشى ھەيران قالارلىقتۇر. ئاللاھ ئۇنىڭغا بىرەر ھۆكۈم قىلسىلا، ئۇ ئۇنىڭغا ياخشىلىق بولىدۇ. ئەگەر ئۇنىڭغا نېمەت يەتسە، شۈكۈر قىلىدۇ. بۇ ئۇنىڭغا ياخشىلىق بولىدۇ. ئەگەر ئۇنىڭغا ئېغىرچىلىق يەتسە، سەۋر قىلىدۇ. بۇمۇ ئۇنىڭغا ياخشىلىق بولىدۇ. ئۇلار بىلمەمدۇكى، ئاللاھ خالىغان ئادەمنىڭ رىزقىنى كەڭ قىلىدۇ، خالىغان ئادەمنىڭ رىزقىنى تار قىلىدۇ. يەنى ئاللاھ بۇنىڭدا ئۆز ھېكمىتى ۋە ئادالىتى بىلەن خالىغانچە تەسەررۇپ قىلغۇچىدۇر. بىر قەۋمنىڭ رىزقىنى كەڭ قىلسا، يەنە بىر قەۋمنىڭ رىزقىنى تار قىلىدۇ. بۇنىڭدا ئىشىنىدىغان قەۋم ئۈچۈن ئاللاھنىڭ قۇدرىتىنى كۆرسىتىدىغان نۇرغۇن ئالامەتلەر بار. خىش-ئەقرىبالارغا، مىسكىنلەرگە، ئىبنى سەبىللەرگە سىلە-رەھىم ۋە ياخشىلىقتىن تېگىشلىك ھەققىنى بەرگىن. ئاللاھنىڭ رازىلىقىنى كۆزلەيدىغانلار ئۈچۈن مۇنداق قىلىش ياخشىدۇر. ئەنە شۇلار مەقسەتكە ئېرىشكۈچىلەردۇر. سىلەر كىشىلەرنىڭ پۇل-مېلى ئىچىدە ئۆستۈرۈش ئۈچۈن بىرەر پۇل-مال بەرسەڭلار، ئاللاھنىڭ دەرگاھىدا ئۇ ئۆسمەيدۇ. يەنى كىشىلەر بەرگىنىمدىن جىقراق قايتۇرسۇن دېگەن نىيەت بىلەن بېرىلگەن سوۋغىنىڭ ئاللاھنىڭ دەرگاھىدا ساۋابى بولمايدۇ. ئاللاھنىڭ رازىلىقىنى كۆزلەپ بەرگەن سەدىقەڭلار ياكى ئېھسانىڭلارغا ھەسسىلەپ ساۋاب بېرىلىدۇ. ئاللاھ سىلەرنى خەلق ئەتتى. ئاندىن سىلەرگە رىزىق بەردى. ئاندىن سىلەرنى قەبزى روھ قىلىدۇ. ئاندىن سىلەرنى تىرىلدۈرىدۇ. شېرىك كەلتۈرگەنلىرىڭلاردىن قايسىسى بۇ ئىشلارنىڭ قايسى بىرىنى قىلالايدۇ؟ شېرىك كەلتۈرگەنلىرىڭلاردىن قايسىسى بۇ ئىشلارنىڭ قايسى بىرىنى قىلالايدۇ؟ ئاللاھ پاكتۇر. ئۇلارنىڭ شېرىك كەلتۈرگەن نەرسىلىرىدىن ئالىيدۇر. سىلە-رەھىم قىلىشقا بۇيرۇش، جازانى خورلۇقتىن توسۇش توغرىسىدا. ئاللاھ تائالا بەندىلىرىنى ياخشىلىق قىلىشقا بۇيرۇپ مۇنداق دەيدۇ: خىش-ئەقرىبالارغا، مىسكىنلەرگە، مىسكىن دېگەن خىراجەت قىلغۇدەك ھېچ نەرسىسى يوق ياكى ئازراق نەرسىسى بولۇپ تۇرمۇشىغا يەتمەيدىغان ئادەمدۇر. ئىبنى سەبىللەرگە، ئىبنى سەبىللەرگە يول خىراجىتىگە ۋە سەپىرىدە ئېھتىياجلىق نەرسىگە موھتاج بولغان يولۇچى ئادەمدۇر. يەنى مەزكۇر كىشىلەرگە سىلە-رەھىم ۋە ياخشىلىقتىن تېگىشلىك ھەققىنى بېرىڭلار. ئاللاھنىڭ رازىلىقىنى كۆزلەيدىغانلار ئۈچۈن مۇنداق قىلىش ياخشىدۇر. يەنى قىيامەت كۈنى ئاللاھ تائالانىڭ جامالىنى كۆرۈشنى كۆزلەيدىغانلار ئۈچۈن مۇنداق قىلىش ياخشىدۇر. بۇ ئەڭ ئاخىرقى غايىدۇر. ئەنە شۇلار دۇنيا ۋە ئاخىرەتتە مەقسەتكە ئېرىشكۈچىلەردۇر. سىلەر كىشىلەرنىڭ پۇل-مېلى ئىچىدە ئۆستۈرۈش ئۈچۈن بىرەر پۇل-مال بەرسەڭلار، ئاللاھنىڭ دەرگاھىدا ئۇ ئۆسمەيدۇ. يەنى كىشىلەر بەرگىنىمدىن جىقراق قايتۇرسۇن دېگەن نىيەت بىلەن بېرىلگەن سوۋغىنىڭ ئاللاھنىڭ دەرگاھىدا ساۋابى بولمايدۇ. يەنى كىمكى كىشىلەر بەرگىنىمدىن جىقراق قايتۇرسۇن دېگەن نىيەتتە سوۋغات بېرىدىكەن، بۇنىڭغا ئاللاھ تائالانىڭ دەرگاھىدا ساۋاب بېرىلمەيدۇ. بۇ ئايەتنى ئىبنى ئابباس، مۇجاھىد، زەھھاك، قاتادە، ئىكرىمە، مۇھەممەد ئىبنى كەئب ۋە شەئبى قاتارلىقلارمۇ مۇشۇنداق تەپسىر قىلدى. ئاللاھ تائالانىڭ رازىلىقىنى كۆزلەپ بەرگەن سەدىقەڭلارغا ھەسسىلەپ ساۋاب بېرىلىدۇ. يەنى ئاللاھ ئۇلارغا ساۋاب ۋە مۇكاپاتنى ھەسسىلەپ بېرىدۇ. ئىمام مۇسلىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: بىرەر ئادەم ھالال كەسىپتىن بىر تال خورما چاغلىق نەرسىنى سەدىقە قىلسا، شەپقەتلىك ئاللا ئۇنى ئوڭ قولى بىلەن قوبۇل قىلىدۇ. ئاندىن ئۇنى خۇددى سىلەرنىڭ بىرىڭلار تېيىنى ياكى موزىيىنى پەرۋىش قىلىپ ئۆستۈرگەندەك ئۆستۈرىدۇ-دە، تاكى بۇ خورما ئۇھۇد تېغىدىنمۇ چوڭىيىپ كېتىدۇ. لا ئىلاھە ئىللاللا، مۇھەممەدەن رەسۇلۇللا. يارىتىش، رىزىق بېرىش، ئۆلتۈرۈش ۋە تىرىلدۈرۈش قاتارلىقلارنىڭ ئاللا تائالانىڭ قولىدا ئىكەنلىكى توغرىسىدا. ئاللا سىلەرنى خەلق ئەتتى، ئاندىن سىلەرگە رىزىق بەردى. يەنى ئاللا بەندىلەرنى ياراتقۇچىدۇر، رىزىق بەرگۈچىدۇر. ئۇ ئىنساننى ئانىسىنىڭ قورسىقىدىن يالىڭاچ، بىلىمسىز، ئاڭلىمايدىغان، كۆرمەيدىغان، كۈچسىز ھالەتتە چىقىرىدۇ. ئاندىن كېيىن ئوزۇق-تۈلۈك، كىيىم-كېچەك، مال-مۈلۈك ۋە ھۈنەر-كەسىپ قاتارلىقلارنىڭ ھەممىسىنى ئۇنىڭغا رىزىق قىلىپ بېرىدۇ. سۇبھاناللا. ئاندىن سىلەرنى دۇنيا تىرىكچىلىكىدىن كېيىن قەبزى روھ قىلىدۇ. يەنى دۇنيا تىرىكچىلىكىدىن كېيىن ئاندىن سىلەرنى قىيامەت كۈنى تىرىلدۈرىدۇ. شېرىك كەلتۈرگەنلىكىڭلاردىن، يەنى سىلەر ئاللا تائالانى قويۇپ چوقۇنۇۋاتقان بۇتلاردىن قايسىسى بۇ ئىشلارنىڭ قايسى بىرىنى قىلالايدۇ؟ يەنى ئۇلاردىن بىرىمۇ بۇ ئىشلاردىن ھېچ بىرىنى قىلىشقا قادىر بولالمايدۇ. بەلكى پاك ۋە يۈكسەك ئاللا يارىتىش، رىزىق بېرىش، تىرىلدۈرۈش ۋە قەبزى روھ قىلىش ئىشلىرىدا ئۆزى مۇستەقىلدۇر. ئاندىن قىيامەت كۈنى مەخلۇقاتلارنى تىرىلدۈرىدۇ. شۇڭا بۇلارنىڭ ھەممىسىنى بايان قىلغاندىن كېيىن مۇنداق دېدى: ئاللا پاكتۇر، ئۇلارنىڭ شېرىك كەلتۈرگەن نەرسىلىرىدىن ئالىيدۇر. يەنى ئاللا تائالا ئۆزىنىڭ شېرىكى، ئوخشىشى، تەڭدىشى، بالىسى ياكى دادىسى بولۇشىدىن پاكتۇر. ئاللا ھەممىدىن ئۇلۇغدۇر، يۈكسەكتۇر، بۈيۈكتۇر، جالالەتلىكتۇر ۋە ئەزىزدۇر. ئاللا تائالا تەنھادۇر، ھەممە ئۇنىڭغا موھتاجدۇر. ئاللا بالا تاپقانمۇ ئەمەس، تۇغۇلغانمۇ ئەمەس. ھېچ كىشى ئۇنىڭغا تەڭداش بولالمايدۇ. ئەلھەمدۇلىللا. يۇقىرىدا رۇم سۈرىسى تەپسىرىدىن 40-ئايەتكىچە ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته.